السلام عليكم تلاميذ البكالوريا ان شاء الله تكونوا بخير. ان شاء الله في الفيديو هذايا باش نحكيو على الكونتينيتي دون فونكسيون سور ان انترفال. دونك باش نبداو ان شاء الله من الاول افيك اون ليكتور غرافيك باش نشوفوا واش معناتها كونتينيتي في انترفال. دونك ناخذ سيت كورب اللي بالازرق هي الكورب تاع فونكسيون اف. قبل ما نحكيو على الكونتينيتي باش نطلعوا شنو هو الدومين دو ديفينيسيون دو سيت فونكسيون. باهي فونكسيون قبل هذايا معناتها كي باش نطلع الدومين دو ديفينيسيون تاع فونكسيون ديما نقرا على لاكس دي زابسيس، ما نغلطوش، ما نقراوش على لاكس دي زوردوني، نقرا ديما على لاكس دي زابسيس. دونك الكورب هذايا اللي بالازرق varie entre moins l'infini et plus l'infini. Donc f est défini sur r. باهي الكونتينيتي تاويك باش نشوف فانا انترفال فونكسيون تاعنا هذايا اي كونتينيو. دونك نلاحظ لهنا اللي الكورب نتاعي مسترسله كامله، ما فماش دي بوين دو روبتور. دونك لي بوين الكل مربوطين ببعضهم. دونك الدومين دو كونتينيتي هو بيدو الدومين دو ديفينيسيون. دونك ما فماش اون روبتور كيلكو بار في بلاصه من الكورب. دونك اف اي كونتينيو سور توت ار زد. ناخذ ان دوزيام اكزامبل، اون فونكسيون اف الكورب نتاعها سي اف اللي باللون الاكحل. لهنا الاف فاري من البوين. Donc le point de départ نتاع الفونكسيون f هي le point de coordonnée 0,6 معناتها le point d'abscisse 0. وال point d'arrivée نتاع الكورب نتاعنا هو le point de coordonnée 4,6 معناتها le point d'abscisse 4. معناتها الكورب نتاعنا varie entre 0 et 4. Donc le domaine de définition نتاعنا نتاع الفونكسيون هو l'intervalle 0,4. Par contre لهنا في الدومين دو كونتينيتي فما ان بوين وين il représente une rupture. فما ان اسباس، الاسباس هذا الاسباس في البوين دو كوردوني ولا دابسيس 2. دونك لو بوين هذايا الاسباس هذاك الرupture ولا التكسيره هذيك الفونكسيون غاديك ماهيش كونتينيو، ماهيش مسترسله، فما تكسيره. دونك f n'est pas continu en deux. دونك الدومين دو كونتينيتي دو f هو 0,4، هو الدومين دو ديفينيسيون 0,4 privé de 2. نحو منها 2. نشوفوا تويكا دي بروبريتي sur la continuité sur un intervalle. Propriété 1: toute fonction polynôme est continue sur R, sur tout R. Donc, كل ما تجي عندكم fonction polynôme, directement تقولوا اللي هي continue sur R من غير ما تاخذوا حتى شيء. Deuxième propriété: toute fonction rationnelle est continue sur son domaine de définition. معناها كي يعطيكم une fonction rationnelle معناتها polynôme على polynôme باش نشوفوا وين continue نشوفوا الدومين دو ديفينيسيون نتاعها. دونك الدومين دو ديفينيسيون هو نفسه الدومين دو continuité. باش نخدموا بعطيك دي اكزامبل. Troisième propriété: si f est positif et continue sur i, alors racine carrée de f est continue sur i. Donc là, باش نحكيو على الكونتينيتي نتاع الفونكسيون racine carrée de f. Donc كي تعود f fonction continue sur un intervalle i avec une condition اللي f positif خاطر ال f موجوده تحت الغاسين. دونك لازم ال f تكون بوزيتيف، ما فماش عدد معناتها الغاسين ما نجمش نكتب تحت الغاسين عدد نيجاتيف. دونك ديما تحت الغاسين فما عدد بوزيتيف. دونك لازم الكونديسيون اللي في وسط الغاسين كاري يكون بوزيتيف. دونك كي تعود اف بوزيتيف و كونتينيو سور اي الوغ اوتوماتيكمون الغاسين كاري نتاع الاف تكون كونتينيو سور اي. Quatrième propriété: si f est continue sur i ou alpha un nombre réel, alors alpha fois f continue z sur i. اي عدد تضربوا في الفونكسيون f باش يقعد كونتينيو سور لو ميم انترفال. كيف الفالور ابسولو دو f والf puissance n زوز ils sont continus sur le même intervalle i. اللي من بعدها si f et g continue sur i, alors somme f plus g ou le produit f fois g z continue sur i. Propriété اللي من بعدها si f et g continue sur i, alors le composé f rangé ردوا بالنا لهنا وقت اللي f و g continue sur i le composé f rangé ماهوش continue sur i لكن continue sur l'image de i sur f de i. من بعد si f et g continue sur i avec g de x différent de 0 sur i, alors le quotient f sur g continue sur i. هذه تشبه للي فونكسيون راسيونيل بولينوم على بولينوم، لكن هذه جينيراليزي اكثر. فونكسيون راسيونيل هي كا بارتيكولير من اف سور جي. هنا اف و جي هما دو فونكسيون كالكونك ماهمش دو بولينوم. دونك باش تكون اف سور جي كونتينيو سور ان انترفال اي لازم الكونديسيون الاولى اللي اف و جي يكونوا كونتينيو سور اي، والكونديسيون الثانيه والمهمه برشا لازم المقام جي دو اكس يكون ديفيرون زيرو، ناخذوه بعين الاعتبار. به من بعد لي فونكسيون تريغو
Donc, cosinus x, sinus x, cosinus ax plus b et sinus ax plus b, ils sont continus sur tout R directement. Tangente x, donc, fonction tangente x continue sur R privé de pi sur 2 plus kpi avec k appartient à R. علاش خاطر tangente par définition هي sinus على cosinus. وسينوس على الكوسينوس باش تكون كونتينيو لازم الكوسينوس اكس ديفيرون زيرو والكوسينوس ديفيرون زيرو وقت اللي اكس ديفيرون دو بي سور 2 بلس كابي. L'opposé نتاع التانجونت هي الكوتانجونت. دونك كوتانجونت اكس كونتينيو سور ار بريفي دو كابي افيك كا ابارتيان ار خاطر باغ ديفينيسيون فونكسيون كوتانجونت هي كوسينوس على سينوس والسينوس ديفيني سور ار بريفي دو كابي افيك كا ابارتيان ا ار. Donc, nous avons des exemples, nous avons toutes ces propriétés. L'exemple 1, f de x égale à x puissance 3 moins 2x carré plus 3x moins 1. Donc, f c'est une fonction polynôme de degré 3. On a dit que fonction polynôme directement est continue sur R. Donc, f est une fonction polynôme, donc f est continue sur tout R. Deuxième exemple. G de x égale 2x carré plus x plus 1 sur 3x moins 6. Donc, G est une fonction rationnelle. Il y a le quotient de deux polynômes. Le four polynôme ou l'autre polynôme. Donc, polynôme sur polynôme, toutes les fonctions rationnelles. Donc, on a dit que la fonction rationnelle continue sur son domaine de définition. Donc, la condition pour que G continue, les 3x moins 6 sont différents de 0. Donc, G est défini si 3x moins 6 différent de 0. Donc, il y a le moins 6 الشيرة الأخرى تولي 3x différent à 6. Donc, il نقسم لهنا تولي x différent 6 sur 3 معناتها x différent de 2. Donc, le domaine de définition هو R privé de 2 وهو نفسه le domaine de continuité. Donc, G continue sur R privé de 2. Donc, كي تبدا عندكم fonction rationnelle باش تطلعوا domaine de continuité يلزم المقام يكون différent de 0 هكا. اللي من بعدها fonction بالracine carrée h de x égale à racine carrée de 1 moins 3x et on va لهنا appliquer la propriété نذكرها si f continue sur un intervalle i ou le f positif alors racine carrée de f continue sur le même intervalle i. Donc, la condition اللي هنا باش تطلع بها الكونتينيتي كي تبدا عندك فونكسيون بالراسين كاري الفونكسيون اللي في وسط الراسين كاري تحطها supérieur ou égal à 0. Donc, h est continu si 1 moins 3x supérieur ou égal à 0 ونخدم cette inéquation. Donc, نهز ل 1 الشيره الاخرى تولي moins 1 donc تقعد moins 3x supérieur ou égal à moins 1 ونردوا بالنا لهنا خاطر كي نقسم باغ عدد نيجاتيف تتبدل العلامه. Donc, le moins 1 كي باش نقسمها باغ moins 3 معناتها الموان 3 كي باش تهزها للشيره الاخرى وين فما موان 1 باش تقسمها دونك باش تولي موان 1 سور موان 3 وكي نقسم على العدد نيجاتيف العلامه تتبدل دونك تولي x inférieur ou égal موان 1 سور موان 3. نعمل simplification par moi باش نلقى x inférieur ou égal à moins 3. Donc هذه هي l'inégalité. شنو هو l'intervalle qui représente cette inégalité؟ الاعداد اللي اصغر من 1 sur 3 هما moins l'infini 1 sur 3. Donc h est continu sur l'intervalle moins l'infini 1 sur 3. Donc كي تبدا عندكم fonction بالرacine carrée باش نطلع الدومين de continuité de cette fonction ناخذ la condition اللي في وسط الراسين كاري لازم يكون supérieur ou égal à 0. نخدم لينيكواسيون ونطلع الدومين دو كونتينيتي نتاعي. باش ناخذ تويكا في ليكزامبل اللي من بعد دو فونكسيون f de x égale à x carré plus 2x moins 5 et une fonction g de x égale racine carrée de x. Donc باش نحاول نطلع الدومين دو كونتينيتي نتاع الفونكسيون دو f معناتها f مضروبه في الفا avec alpha égale à 2. نذكر لهنا بالبروبريتي si f continue sur i alors alpha fois f continue sur i. Donc directement لهنا f هي fonction polynôme continue sur r donc directement fonction de f باش تقعد زاده continue sur r. بعد continuité de valeur absolue de f. كيف propriété لهنا نذكر بها si f continue sur i alors valeur absolue de f est continue sur i. نفس الحاجه نفس الحكايه. دونك لهنا نقول اللي f هي fonction polynôme continue sur r alors valeur absolue de f est continue sur r. l'exemple اللي بعده continuité de f plus g تاع السوم. Donc, نذكر بالpropriété si f et g de fonction continue sur i alors السوم نتاعهم باش تقعد continue sur i. Donc لهنا باش نبدا بالفونكسيون g. Donc g continue وقت اللي في وسط الراسين كاري يكون بوزيتيف.
واضح خاطر فونكسيون بالغاسين كاري دونك في وسط الغاسين اللي هو x لازم يكون supérieur ou égal à 0 donc x supérieur ou égal à 0 donc x appartient 0 fermé plus l'infini donc g est continu sur 0 fermé plus l'infini بالنسبة ل f هو polynôme continu sur r دونك كي باش نحكي على الكونتينيتي نتاع السوم لازم ال f و g يكونوا continu sur le même intervalle باش نقول اللي السوم نتاعهم continu sur cet intervalle. Or, l'année G continue sur 0 plus l'infini ou F continue sur R. Donc, ماهوش نفس l'intervalle. شنو باش نعمل لهنا؟ لهنا باش نغزر ال F continue sur R. معناتها F continue في أي intervalle inclus dans R, en particulier sur 0 plus l'infini. Donc, F continue sur R, en particulier F continue sur 0 plus l'infini. Ou لهنا ولات G ou F continue sur le même intervalle. Donc, G ou F continue sur 0 plus l'infini, donc G plus F est continu Z sur 0 plus l'infini. كيف le produit نخليه لكم application تخدموها وحدكم. Donc de même لهنا même démarche نستعملوها باش نشوف الكونتينيتي نتاع F فوا G. même démarche تحاولوا تخدموها وحدكم. به l'exemple اللي بعده نفس F ونفس G باش نشوف الدومين دو كونتينيتي نتاع الكوسيون F sur G. نفكر لهنا بالبروبريتي كي تعود F و G دو فونكسيون continue sur I avec G de X différente 0 خاطر المقام لازم يكون différente 0 alors F sur G est continu sur I. donc كيف ال F sur G باش تكون continue لازم المقام différent de 0 لازم G de X différent de 0 و G de X هي racine carrée de X donc racine carrée de X différente 0 donc تعطينا لي X différente 0 donc F sur G continue sur R privé de 0 خاطر ال F و خاطر G زادا continue sur R privé de 0 voilà به باش ناخذ تويكا des exemples sur des fonctions trigonométriques. Donc باش ناخذ l'exemple f de x égale à sinus x fois cosinus de x plus 1. Donc لهنا ال f هي عبارة على produit نتاع دو فونكسيون تريغو عبارة على produit نتاع فونكسيون sinus x و فونكسيون cosinus x plus 1. Donc رينا في les propriétés اللي sinus x continue sur r. ورينا زادا في لي بروبريتي اللي كوسينوس x بلس 1 كونتينيو سور r خاطر كوسينوس x بلس 1 تكتب سو لا فورم كوسينوس ax بلس b ال a ايكال 1 وال b ايكال 1 دونك ال x كونتينيو سور r والكوسينوس x بلس 1 كونتينيو سور r دونك لو برودوي نتاعهم اي كونتينيو سور r. السلام عليكم.